الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، صلوات وعلى أخيه ووزيره وخليفته وابن أمه أمير المؤمنين، صلوات وعلى سيدة الجليلة المخدومة المقدسة طاهرة المطهرة عالمة العاملة صديقة الكبرى المدفون سيد النساء العالمين خمد کر کے صلوات گنتے کباس تے بازوانی توری وطن تو دی دکھیا دی جعفر تیار دے ویڑے تو ود سمجھیے سنگت ہاتھ رکھ کے سابری چوکٹ دے رہیے چاچ جائے کنواں دی جی حکم دے میں گدی لال ونجا دو پتر تے چاڑا لا هاي
جی آخی نے اما فضا اما حجرے دی چابی گھن جناب فضا چابی گھن ہے آلی ابھی بھی دے ہتھے چابی آئی بھر جائی دے ہتھے چابی راکھیا دیئے توڑا حجرے جندرہ لگا ہوئے میرا دل لے اپنے ہاتھ نال کھول میں آتھے جڑے بزرگ بیٹھن اور روکو سن سین دے پاس جائے کیا دیئے بی بی مدد تو سمجھے میں کواونا نیا گلہ دا پتر کوئی دی ہر گال خواب اچ پہلے تیری اما ڈسی یہ میں دی وات لائی ہے مہربانی کراؤ بادشاہ حسین کو سب اما فضا میرے بھلا کو ساتھ سامنے آلی اکیوں سنے میں سارے آمنا دی بھر گئی سنے بطور دن ہوں کیوں سنڈا بے بادشاہ دیاں پاک بھینی چابی دیتی ہے چندرہ کھول تو اکوئی واسطے سلام زمانے دائی وہاں میں گواہ بڑھوائیں ناج کھولے دیاں ناوت کنا ہمائے دیسا کھوڑا ہور کھول بابا بائک صبح دا ٹائم میں اکھے بھی ناج کھلے نیا نا کنا ہوت میں اپنے ہتھ نال نسا آدھے مہین بادشاہ امام حسین اپنے ہتھ نال جندرہ کھولا بی بی پاک مسرت دے بہ گئے چند دی بابا گزر گئے بس دی موسم اکبر دے بابے دی پاک حویلی جہر کوئی خوش آئی اسغر دی ماں راوی ہے روایت کرے دیئے میں نے چاہے چھوٹی نہیں بچی ہے کہنے کہیں دیوار نال بہتی کہنے کہیں دیوار نال بہ کے رون دی بادشاہ گھر تشریف فرما ہوئے بی بی سامنے ہی میں آ بیٹھی جی میں کاری قرآن دے سامنے بھانا بی ویلی اکبر دا فرمین جی تاری وسطی موسم اشارہ وسط دے رہا ہر کوئی تاری حویلی خوش ہے میں پوچھ سکتی آئے بچی کون ہے تو سا چھپ کر گئے میں غریب روم پائے بی بی آدھی پوتر بطول دا میں کوئی ہو جائے گال کی دیئے تو میں معافی بنے دیئے فرمیدر گال تا ٹھیک کی دیئے بلا پوچھو نہ کہ اے بچی کون ہے غریب آدھے میری دی اے بی بی آدھی ہر کوئی خوش ہے روم دی سیدہ دے یتیم ایک سال دی ہائی ہی دی امہ دنیا چھوڑ کے ڈر گئی اینی قسمت بھی جو میں نے اللہ فراق کے بھی چھوڑا رکھا ہے یہ امہ دے ہجری کے رون دی بادشاہ مہربانی فرماؤ این بی بی دی کنیزی میں کنیز دے حوالے کروں میں اندھی خدمت کرے سا اندھی خدمت دے سلیت مجھا اللہ میری جھولی کو رب لے دا بادشاہ فرمایا نوہ بطول دی گلہ کرنی ہے سوکھی ہے نبھائی بڑی ہے سوچ کے گل کرائے پوتر نہیں دیئے سیعت مند نہیں بیوارے نہ لے میری اممہ دی شکل علی دی اندھا میں احترام اتنا کرے نا جتنا مادہ کرے نا بی بی آدھی مہربانی فرماؤ سید حکر ماری بھی چھوڑے دی مالکہ جی بابا میرے نیوے آؤ آدھے میں اندھیدہ حت رکھ کے حرم پاک دے حت رکھس باوری چند دی گزر ونیان دے بعد کوئی ایڈا پیار دے ترسی باوری جو حسین دی دھی آئی سکی ماں بھول گئی اصغر دی ماں دی جھولی باوری آ سمیا رلے کھانا کھاوینا رلے ماں دیا نماز پڑھنا سونے لوں دے بیٹھے ہو بزرگا دے آستانن این بی بی دی خدمت دے سلچ اللہ اصغر دی ماں دی جھولی کو رنگ لایا وہ بی بی دنیا تے تشریف کی نہیں جہنے زندگی تھوڑی آئی تو سب اسو والے بٹڑے جہنے زندگی تھوڑی آئی تلوک
آئی ہے حسین دے گھر دھی دیا مدوئی اٹھیے ونیا حسین کو دھی دیا مدی مبارک دے جناب فضا دن میں چار قدم جائیں زین خیال فضا ککرے دی شرفا کو دھیا دیا مبارک کدا کہنے دی مدد تو ونے حسین محسوس کر بچے حسین محسوس کر گیا تائیں ویلت کے کھٹے بات اپنے آپ کو آنیے چلو ویندیاں بکرے حجرت بھین بھیرا بہن کے دیکھا کیڑیاں بیٹھے کرے جناب فضا دیئے میں آوا آلیا دی کنڈی حسین دا درد مو ہے اجا میں پانچ قدم دور ہم بطول دے پوتر تو کرسی چھوٹ گئے اما آؤ بسم اللہ حسین لکھ دفعہ بسم اللہ اما آؤ کرسی دے تشریف رکھوا دی حسین تیری لج پالی اما سرے نئے تو بطول دا پوتر ہے تو رسول دی دی دا پوتر ہے ہتھا دے گو سارے کیا دے اما تو میری سکی ماں حسین تیری ماں بطول ہے سیدہ دے سکھان دی میں گلہ دلا کے لاب سنے اے اما میری بطول لیکن سکھان دی میرے دکھان دی اما تو ہے اما میں کو آجا مجھا دے جائے اما چھوڑن لگی ہے تو میں گل بہی پہی ہے میں کو آکر حسین کیوں لوں گے میں آکر تو سنجھے شفیقہ ماں دنیا چھوڑی میں دیئے دروں میں کو فرمایا آسی حسین میں پڑی ہم تھوڑے عرصے واسطے ماں ہوں تیری ہر مقام تے تیری ماں ہے تیرے گل ہے میں پوچھا یہ اماں کتا کتا میری ماں ہو سی میں کو آکر اس وطن چھوڑے سے ماں مکہ ویسے ماں کربلا ویسے ماں لاشاں جیسے ہی ماں لوٹے لے تیری ماں مہارا چھکڑے لے تیری ماں بزارا چھ ماں نروار دے وڑا لے ماں زندانا چھ تیری ماں میں کو آکر اسی تیری قبرت تے پہرے دے وڑے لے اماں تو میری سکی ماں ہے حسین باری رج پالی میں تک نہیں چند لمحات گزر گئے بادشاہ فرمائے اماں جی آکھی اماں وہ گل کرو نا جڑی سوچ کے ترے آئے ساری مزی یار بی بی آدھی اللہ دھی دیتی ہے سوچا میں مبارک دے سا وقت سوچا میں شریفہ کو دھی آدھی مبارکہ لیوی دیا نہیں سیدہ دے اممہ میں کو دے اممہ میں بہو خوش آمہ کو اکبر تو بھی آ رہی ہے اممہ میرا سکون دنیا دے آ رہی ہے اممہ دی زندگی تھوڑی دکھ دے رہے اممہ میرے مشن دی بھائیوال بچ لی ہے اما پانی بانتی سی ہر کوئی منگ سے یہ دمنگ سے اما نام ہی علی جائے لے میں لاشا جیسا تو سا گھار انتظار کرے سو یہ نال چوے سے اما جائے لے میں سجدہ جیسا تو سا ستر قدم دے ہو سو یا ڈھائی قدم دے ہو سالہ بسکت اما تو سا چادرہ دے سو یہ دے سی اما یہ دوری دے سی اما تو سا ہتھا چپیس ہوئے گالی چپیس اما تو آلے کجر سے بعد رہے میں سے نیدے ماشر علی نانا رہے سی اما مہربانی کرو میری دھی چاہو جناب فضا مسومہ بیوی کو چاہے ہتھا جے رکھا سوٹھی کھڑے حسین دھی دے حدرہ میں نکیہ نکیہ کس دیا جمعیہ کس سارے مطلب بابا میں گلہ کرا رہا تھا کافی دیر تھی ویسی یا بی بی جرن لیا ہوئی کون مسومہ بی الیسر دے حصے دی بھیر حسین دے قتل دی چشم دی دواہ دوئے بھینی حویلی چوئے نا حویلی کون گھنی آئی سیدن جی ایک مین دروازہ ہے وچالی گھر رہی
مين دروازہ بند رہندا 40 دروازہ کھلدا کہلے بھیڑی ہتھ رکھ کے ونے نا غازی چاچے دے گھر کہلے سجاد دے گھر کہلے اکبر دی مسند دے کہلے بھیڑی اک آکھیا اکبر میرے حصے دا بھرا چھوٹی آکھیا میرے حصے دا بھرا اک دی دیگر ڈھلدی پئی آئی کفیانیاں دے گھر گئیاں تے واپسی ولیاں کہلے ولی چھوڑے دی مالکہ مسومہ بی بی کچھائے چاہے انہیں چاک دوریے مسومہ دی میں کو لہا تے گل سن گئے لے بابا تے کپری علیہ دا حدر اتبانن کدائی گلہ سنیا نہیں چھوڑے دی مالکہ دی میں نہیں سنیا مسومہ دی میں سن دیا جنہی آج میں سنیا نہ میں لہا لے گئے بین میں درد من کھڑیاں بابا تے کپری بیٹھے ہیں کرسیاں تے کپری چمدی بیٹھیا بھی بابے دا گل بابا چوں نہ بیٹھا ای پھپھی دیاں کسنیاں پھپھی چندی ای کہ گھر بنا دنا بابا چندا ای کہ شام دنا کہے لے بابے شام دنا چاہیدا میں کوئی نا تو ڈر لگدا تیری شکلاں ڈاڈی دیاں منگ دعا شال میں کو شام نہ ونن پوے ہائے شام بزرگ آدھے ہیں بابا جی ہائے بھولی شام میں دھرانا شام وہ ملکے جب کچھ جتے دیں کوئی شام آدھے ببھیر چاکے چلیے ماں دے حجرے دے سامنے گزریے اسرار دی ماں صدہ مسومہ جی اما ہو رہا سامنے آئی کتھا گئی آمیں پیا لیا دے گھر چڑ دی ادھی دے ਦੀਆਂ ਗਏ ਨੇ ਵੱਲੀਆਂ ਭੇਣ ਚਾਹੀਏ ਇਹ ਧੀ ਦੇ ਹੱਥ ਚੁੰਕਿਆ ਦੀ ਵੱਤ ਨਾ ਮੰਨੇ ਦੇ ਨਾਲ ਅਮਾ ਕਿਉਂ ਮੇਰੀ ਭੇਣ ਨਹੀਂ ਅਦੀ ਭੇਣ ਨੇ ਤੇ ਕੁਛ ਚਾਹਦੀ ਹੈ ਥੱਕ ਹੋ ਤੇ ਅਮਾ ਵੱਡੀਆਂ ਭੇਣੀ ਛੋੜੀਆਂ ਕੁਝ ਬੀਬੀ ਅਦੀ ਸੱਚੇ ਚੈਨੀਆਂ ਰਾਮੀਆਂ ਲੇਕਿਨ ਤੂੰ ਤੇਰੀ ਮੈਂ ਮਾਂ ਹਾਂ ਉਹ ਯਤੀਮ ਮਤਾ ਕਦਾ ਹਮਾ ਯਾਦ ਆਵੇ تجربے مشاہدے دی گل ہے جنہاں دکھاں کو دکھ یاد کراونا انہاں دے غم تازہ تھا بابا اے گل سنی اس میں یتیم ہاں ایویں ائی جیویں ٹھیک دے پاسے سامنے آ کھڑی اماں اماں او گل کروں نہ ڈڑی بسوں ماں بھیڑ نہ ہاں نہ اللہ کے ادی میں کوئی گل نہیں ادی اماں کر گا میں کڑا بیبی ادی میں سچ آ کے تو یتیم نے تیری ماں چور نہیں گئی ماں دے گل میں پا کے دی سچے اما میں یتیم ہاں تو مسوما دی ماں ہے اج تو بعد اما نس دے تیری جوڑی کی تب ہسا تیرے رنے کھانا نہ کھاسا میں لکھ تو مسوما دی ماں ہے میں یتیم ہاں منن دیئے مسوما دی ماں چپ نہیں کرے بزرگ پڑھتے ہیں جو میں آج سار دے رکھے ہیں زندگی پہلی دفعہ احساس تھی اس میں یتیم چالی دروازہ ہے اس میں اللہ بابا ان آواز کھول میں کمانی کس پڑھا ہاں ایک ایک دروازے دے درتے ویلی ہیں پچھو مسومہ ہے مسومہ دی اممہ ہے منہ دی ان چپ نہیں کرے دی رون دھکر مار گیا دی اممہ یا مائیا اچھا میں یتیم دا بابا آیا جڑا دروازہ گزر دیے کوہرام مچوے دے بے درد نی ادھی مائیاں ایتھا میں یتیم دا بابا آیا بلا وکارے ہوں حجر دے درد آئیے جتھا بھیڑ بھیا بیٹھے آئے درد آؤ کھڑی آدھی کھپھی نیندر نکرے نیندر دا ویلا نہیں اللہ گواہ ہے آلیا تو
کرسی چھٹی حسین تو چھٹ گئی رد کے دھی کچھ ایس متھا چمکیا ردی کہیا کھائی تو یتیم آدھی بابا میرا حال لہ گئے میں کو امہ ملا سیادہ دے میری دھی جرے دنیا چھوڑے نا میں شرک ملا آدھی بابا سارا سچے تو زمانے دا امام ملا سکنے میں کو امہ ملا بابا اگر امہ نہ ملے سے میں وال کھول کے ویڑ کرے سا مدینہ اجڑ ویسی سیادہ کرم آگیا دے میری دھی جی بابا پیو نال وعدہ کر اج ماں ملے نا زندگی اچ وقت کوئی شہ نہ تو چپ کر گئے دے بابا وعدہ ہویا میں کوئی سوال نہ کرے سا سیدہ دے جو نہیں شریفاں دے وعدہ دے کوئی سامنے نہ میں کو سامنے دے دنیا تے پھپھی دے قدموں تلا کے دیے میری زامن پایوا ہے میں بابے تو کوئی شہ نہ حسین کوئی دراز کی تھی حجاب ہٹ گئے اللہ گواہ دھی جتھے جنت محل پلنگ وچ ہوئے ماں بیٹھی قرآن دی تلاوت پئی کرنی ہے عرصے بعد دھی دی ماں تدید پئی ہے رو کے آدھی بابا میں آلے دیا اما میں کو جواب دے سید آدھے اللہ نکے نکے آتھ مجھے چلا کے آدھی اما تر گئی میں روم گئی اللہ کا آئے جی میں جنت جو بیٹھی آئی بی بی تڑپ گئی آدھی میری دھی چنگا نے بھی کی آج کلی میں کو ملی ایک الکبر تر ویسی بابے کو اکسی نال نے بابا اکسی وعدہ کاروں دے ماں کو ملی گزر گیا زمانہ گزر گیا رتی تھی گیا حسین گلی میں پہلے آکے غربہ زیادہ ہے دی تھوڑے بن گئی فرس ہر قید نہ لکھی گئے میری سین گنگا پر میں نے غازی وانے نہ پڑ بیبیاں کو آپ جہدہ جہدہ نہ آوے جلدی کریں نبر کے پاوے جندرے دیویں بچے سب آو لین مگر بائیں میں بہر پڑ دی چھپ کر گئے ہر کہیں دا نہ آیا بیمار دا نہ آیا پھپھی دے سامنے ون کھڑی اما بابے کو آنکھ میں کو نال نے بیبیا دیا گل یاد کر جڑی ماں کو ملیا تھوڑا جی سفری سامان چاہیے سوٹیاں تے ٹردی بنے دروازے دے سامنے بہ گئی جیڑی بیبی آندی ہے چابی دیندی ہے کوئی چادر چمدی ہے کوئی ہاتھ چمدی ہے بھاویں چھوٹی آئی حوصلے دی بتول آئی آدھی ہے تو سجر ونجو میری نے بھویسی پھیلوں دے بچے جیڑی بی بی آنی ہے جندرہ دین دی ہے چاہی بی بی دے حد جانتے لگ دی آخر تھے آلیا بی بی ٹرین دعا بھینی دے مونڈا دے حد رکھ تیرے میرے دے دے پائے انہوں بھین ٹرین انہوں بھیرا تو کرسی چھتی ہے میرے اٹھا رہے صرف کرسی نہیں چھتی حسین کچاوے دی دیکھ ون گھتی بھین قدم دے بھیرا حسبی اللہ پڑھ دے آسمان دے فاصلے کیا دے الحجاب پردہ چھپ کر گئے ہو غالیا دے کئی کوئی کئی پردہ دے ملیکہ کوئی کمینہ میں دی سرامی دے دو گھنٹے ناوائے آج میری امھیڑی بہر پہیا
اشغر دی مار نہیں آئی نظر نہ کرے میرے لکھے باپ حسین دے تو منی بھیڑ دے مامل کول کھڑ میں اشغر دی ماں گھنا میرے اوٹا دے حسین آوے اٹھارا دی آن دا پتر حتا دے چائی کھڑی مون چمکے آدی اشغر اپنے دور دا تو ہی علی ہے حویلی دا بے پاسوں دروازہ بنا دے سامنے تیرے کھجا بنا دی بھیڑ بے حسین سامنے آئے اشغر دی ماں طرفائیں نچو امیرے میں غریبا میری بہنی غریب ان میرے نار وجنا پسند نہ وی پہلے دسیا میں تے کو پے کے وطن پہنچاوا دویا قدمہ جلا کے ابھی تانے جو پیا نے نئے میں نبی دیاں دھیاں تو چنگیاں حسین دے آئی کیوں نے ہتھ بن کے ادی دسا سامنے در دے کون بیٹھی ہے غریب دے میں غریب دی بیمار دیئے ادی ہے مولا تیری دیئے میری کچھ نہیں لگدی ادی یو کچھ اکھ میری سچی ماں ہویا تیرا جواب نے حسین دے جندرا دے چابی میں کڑے تو اصغر جا میں دید گل بہی پہ پیو دھیرو سن جڑا روے اندیا تھک پانیوں تو گزر کرون ہاتھ بن کے آدھی تھوڑا حکم ہوئے تو میں جندرا دینی ہے نہ تو موسم یاد کر جنا میری ڈولی آئی آجا لینی واسطے میں جندرا لئی لاؤں بادشاہ بیٹی اللہ گواہ ہے بادشاہ حسین اپنے ہاتھ نال جندرا نے حسین نہیں چڑائے دی تندھی بیٹی آئی دیاں دے پیو بیٹی آم بچی نہیں امام زادی آئی پیو کو آندھا نیٹس دلیاں ٹیکے اٹھیے شبیہ سامنے آئے بیمار دی آدھی جی علی اکبر دا بابا بیمار دی جی علی اصغر دا بابا سیدہ دے بیمار دی آدھی جی وے سجاد دا بابا سید چوتھی دفعہ کے بیمار دی آدھی جی بابا اڈڑے گھر دیا چابیاں بے بابا انہا کل پچھنا لا کوئی نہیں چابیاں انہا گنی دی دیا جنہا جندرے لہاونے آئے بے بابا جدا اکبر جڑا ویدے بے بھائی جندرے لہاونے حق نہیں بھائی حسین ادھا میری دھی چابی بابا دے لئی دیا دے پیو بیٹھے ہو کلیا دے اٹھی کم دی ہاتھ بدھا کیا دی نہیں دا انتظار بیو چابی بدھائی دی ہاتھ بدھائے دی دے ہاتھ تے چابی ای جھک دی چابی سنیا دی اس ہاتھ کب غیر چابی ڈھائے پئی ہے دویت قدمہ تلا کیا دی بابا چابی ای ہے ایدی مال کا کن گئی ہے حسین دے میری کن دولا کر کے رنگی ہوئے دی ای بابے دا حکمی میں آدھی اما کہیں دن رات نہ میری قسمت دیو
مگر آج کہیں تنا میری قسمت آئی اگر حکم دے میں بھرا نال لگلا کر دی تیرے بچڑے جی میں بیوی دی بسم اللہ سات سال دی بھیڑ ہتھ ودائے نسرا دا تیرے کھداون والی بھیڑا تنے رنا تیری اپنی مرضی بھاوے 18 دیاں دا ہری اپنے دور دا علی ہے بابا بھیڑ تو چمکیا دی اسوار نہ کو ونجن دے تو میرے کول رہ پو پینگے سمے سا لوریاں سنے سا نانے دے روزے میں سا نانے دا دیوا تیرے ہتھوں جگوے سا ڈاڈی دی قبر تنے سا چاچے حسن دی زیارت روز کرے سا پینگے سمے سا لوریاں سنے سا بیویا دی اکھے دی جان تے زندگی گزرے سا سارا رہا روسی
بی بی آبی غالی اٹھ بلا میدا بچڑا مار گیا
بھینی لا میری بھینی کو اکبر دے بیمار دا اخری ودا دیکھ سنڈر دی بھین بھرا اے بیبیاں دا شبی نے دھی دیا بھائی پتر دے گلوں جدا کر کے فرمایا نہ ونجن لیندی ادی بابا تیرے نال دا بولی نا میں تے حصے تے بھرا دی داڑھی پچھوندی مشن مکمل نہیں تھیندا دی گھیڑو ہے تے دا پتر میں دا کوئی لور ہے بابا پوجن سمے میرا سج اے ہے میری چادر سونے اتوار کو میری چادر تے بابا سیدہ دے اکبر اوویں کر جویں بیمار آدی تیرے جوان و اکبر چادر دے بیٹھے بھین بھرا دے کنڈل پاسو گل وچ بہ پئی کہنے سجا پاسا داڑی دا کہنے کبا پاسا دی لمبا سفر بابا نال گدی رہندی بابا شادی کری کرن دے پھپھیاں مہندی لاونی لوا گھنے چاجا غالی گانا بدی بدا گھنے آدی پلو میں حق بردا بابا زمانت دید مار جری بھین دا کوارا بھرا مرونے موئے بھرا کو بھینی سہرے پہنی این پلوں بنے دی این گانے بدھے دی این بیدیا رہنے نا دی بابا میں جان دیا ای جیدہ نہیں بدنا بیدیا دی پلوں بدھی بیٹھی آنکھ بار کو آنکھ میں کو پلوں بتھاوئی دے سیدہ دے اکبروں میں کر جی میں بھینا دی اکبرہ دے مانگا دی زمانے دے لالت پلوں نہیں بتھایا میں حسین دی دیا اکبروں حجرے جلد تمہیں رمیت نکل سی اللہ گواہ بھین حجرے پھرا تو گھن نئیے بزرگا دے این چادر نال زمین صاف کی دیا شکر ہے اکبرہ دے مانگ بی بی آدی چھائی ٹور بلو ڈالے اکبر جلدہ بدائے بین پھر آدھے پیرے بدائے اکبر آدھے کے ودی کرے نی آدھی زندگی دے سمان ہو دی بڑے نی آدھا تیری آدھا سی پیرا دے مورت آئے میری دھی آزی بابا اللہ راضی بابا میری ہوج دیا سیدہ دے آخری مارا دیا جلا تسا ملنا ہے میں جیندہ نہیں ہونا میری قبر ہونا بابا چاہو رشتہ دار میری قبر دنا ہونا میری ہوج دیا گلا حسین آجن کون کون ناوی آدھی اکبر دو جی اسلر دی ماتری جھچا جگہ دی حسین دے چوتھا کون آوی آدھی بابا میری چادر چھوڑ یقین کرائے تو پی شبیر کو اللہ آدھے امام بن کے حکم دے نند سات چوتھا کون آوی اکل مار کے آدھی بابا نراز وکھی ہے چوتھا تو ہی نہ ہوئے حسین دے میری دھیمیا کوئی ولی نبھائی بابا وعدہ کرے نہیں بابا کوئی دیوی ولنا سال دا بڑھڑا پی ہوئے چھین ساڑھے چھین سات سالہ دی دیئے بابا تھاوی رجبے نہیں لے گئے بطول دی حویلی دا بڑھا دروا پیو ٹھول دا دی دامن لپیا دیئے تو سا دوے دے پیوے دے میں بیمار میرے امام پاک شہزادی کو صبر دی تلقین فرمائیے سن لو سو بابا سیدہ دے ہوئے رب نے حوالے دی دکھیا
ਸ੍ਰੀ ਗੁਰੂ